السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروانیں چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ نامداریں گشندہ انور رحیم ءِ نوکیں شش سوت ءِ سرا انت۔ گلیں چاروکاں، انور رحیم یک انچیں گشندہ ئے، آئی ءَ شما درست واقف ایں، آئی ءَ بازیں البم ہم جوڑ کتگ وتی گوشداروکانی واسطہ۔ و انور رحیم ءَ نوں شش سوت نوکیں جوڑ کتگ، انشاءاللہ ہمے زوت ءَ انور رحیم ءِ جند ءِ آفیشنل یوٹیوب چینل ءَ شمارا دست کپاں۔ گلیں چاروکاں، ہمے شش سوتانی سرا مرچی ویڈیو تہا ما شمارا سرپدی دیں۔ سوتانی نامیں نگرہیں نود، ندریں پہ بلوچی زبان ءِ نامداریں گشندہ خلیل سہرابی نام ءَ۔ گلیں چاروکاں، ما شمارا شاعران لسٹ ہم گوشیں کہ ششیں سوتانی شاعر کئے اور پیسر ما شمارا سرپدی دیں سازندانی سرا۔ مہروان چاروکاں، سازندہ چو ایوڑا ہاں کہ میوزک سرا جاوید نیاد و ذیشان بلوچاں کار کتگ، ردم سرا کار کتگ نسیم علی ءَ، بینجو سرا ہم استاد نسیم علی ءَ، بانسری سرا کار کتگ خادم حسین ءَ اور ریکارڈنگ بوتگ سازگر اسٹیڈیو گوگدان کیچ ءَ، زیمل اسٹیڈیو گولیمار کراچی ءَ۔ خاصیں منتوار گلکان بادشاہ، شفقت شوکت، بادل شاکر، بادشاہ پروڈکشن چوربندر و عمیر بلوچ۔ اور بیائیں رویں شاعران لسٹ نیمگا۔ پہلا سوت چو ایوڑائیں کہ لڑے لاڑے لڑے، حفیظ کچکول شاعری و طرز انور رحیم ءِ گیں۔ دومی سوت پاداں بدار رنگرابیں، شاعریں نثار یوسف، طرز انور رحیم۔ سیمی سوت زیمر ءِ ماہکان، مبارک قاضی ءِ گیں و طرز انور رحیم ءِ گیں۔ چارمی سوت زلپ بتکگاں، لقمان امداد ءِ گیں و طرز انور رحیم ءِ گیں۔ پنچمی سوت اے وطن اے وطن، بیزن مراد ءِ گیں و طرز انور رحیم ءِ گیں۔ ششمی و آخری سوت چو ایوڑا ہیں کہ ما میاریگ نیاں و شاعریں ظریف چوٹا و طرز انور رحیم ءِ گیں۔ گلیں چاروکاں، اے سوت شمارا ہمے زوتا انور رحیم ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ دست کپاں۔ شما انور رحیم یوٹیوب چینل ءَ بریں، سپورٹ بکنیں، شیئر، لائک، سبسکرائب دوست بکنیں۔ اور چون لگے شمارا مئے ویڈیو، مارا ہم سپورٹ بکنیں۔ کسی ءَ کہ مئے چینل ءَ سبسکرائب نہ کتگ، الم سبسکرائب بکن۔ ہر کجا وش وشحال باتیں، وشیاں نوں شما سرا ساہیل ساچان باتاں۔ اللہ میاریں۔